السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین اکرام، امید کرتا ہوں آپ تمام ہی حضرات خیر و عافیت سے ہوں گے۔ اللہ کریم کی بارگاہ میں دعا ہے مالک مولا پاک پروردگار عالم اللہ کریم آپ کو ہمیشہ ہمیشہ خوش رکھے، شاد و آباد رکھے۔ دوستو، آج ہم آپ کے لیے بہت ہی خاص ایک دعا بتانے والے ہیں، جس دعا کی برکت سے آپ کے گھر میں خوب برکت ہونا شروع ہو جائے گی۔ اگر آپ کے گھر میں برکت نہیں ہے، پیسے میں برکت نہیں ہے، دولت میں برکت نہیں ہے، رزق میں برکت نہیں ہے، آپ کا کام اچھا نہیں چلتا، کاروبار میں برکت نہیں ہے، تو ناظرین اکرام اس دعا کو بہت ہی دل کے ساتھ میں سنیں۔ انشاءاللہ تعالی اسی دعا کی برکت سے اللہ کریم آپ کے پیسے میں بھی برکتیں عطا فرمائے گا، آپ کی دولت میں برکتیں عطا فرمائے گا، روزی روزگار میں خوب خوب برکت ہونا شروع ہو جائے گی۔ یہ دعا برکت کا خزانہ ہے۔ اللہ کریم ارشاد فرماتا ہے، جو بھی میرا بندہ دل کے ساتھ میں اچھا عقیدہ لے کے، اچھی نیت لے کے دعا کو سنتا ہے تو اس کے لیے رحمت کے دروازے کھول دیے جاتے ہیں، اس کے لیے دولت کے اور رزق کے بے شمار دروازے کھول دیے جاتے ہیں۔ اللہ کریم بندے کو وہاں سے رزق عطا فرماتا ہے، دولت عطا فرماتا ہے، جہاں بندے کا گمان تک نہ پہنچتا، جہاں بندے کی سوچے بھی نہیں جاتی، وہاں سے اللہ کریم رزق میں برکتیں عطا فرماتا ہے، رزق عطا فرماتا ہے، کیونکہ اللہ کریم رازق ہے، اللہ کریم رزق دینے والا ہے۔ اگر آپ حضرات یہ چاہتے ہیں ہمارے گھر میں، ہمارے مکان میں، ہماری دکان میں خوب برکت ہو، تو رازق سے، جو رازق ہے اللہ کریم، اسی کی ذات پہ بھروسہ کر کے اس دعا کو دل کے ساتھ میں سنیں۔ اس دعا کا نام ہے درود ماہی۔ یہ دعا آپ کی قسمت بدل دے گی، زندگی بدل دے گی۔ روزانہ صبح اٹھنے کے بعد میں آپ حضرات دکان میں بیٹھ کر اس دعا کو سنیں، انشاءاللہ تعالی کامیابی قدم چومے گی۔ 101% گارنٹی کے ساتھ میں کہہ سکتا ہوں، اگر آپ نے اللہ کی ذات پر بھروسہ کر کے اس دعا کو سن لیا ہے تو آپ کو آگے بڑھنے سے کوئی نہیں روک سکتا۔ آپ کو کامیابی اللہ کریم عطا فرمائے گا، اتنی کامیابی دے گا کہ دوسرے لوگ آپ کے پاس آ کر یہ معلوم کریں گے، بھائی آپ نے کون سا ایسا عمل پڑھ لیا ہے، کون سا ایسا وظیفہ کر لیا ہے جس کی وجہ سے آپ کے پیسے میں، آپ کے دکان میں، مکان میں اللہ کریم نے اتنی برکتیں عطا فرمائی ہیں۔ طریقہ میں نے آپ کو بتا ہی دیا ہے، سمجھ میں نہیں آیا تو اور سن لیں پیارے بھائیو۔ روزانہ نیم سے دکان میں بیٹھ کے اپنی تیز آواز سے دعا کو سننا ہے۔ آپ کی دکان میں جو بھی آفت، جو بھی بلائیں، جادو کا اثر، جناتی اثر، آسیب، یہ طرح طرح کی جو بلائیں ہیں، بوائیں ہیں، وہ بھاگ جائیں گی۔ اگر آپ کی دکان میں کسٹمر نہیں آتے، گراہک نہیں آتے، صبح سے شام ہو جاتی ہے، بیٹھتے بیٹھتے آپ دوسروں کا چہرہ تکتے رہتے ہیں، لیکن آپ کی دکان میں گراہک نہیں آتے، روزانہ تیز آواز سے اس دعا کو سنیں، انشاءاللہ تعالی آپ کی دکان میں اتنی برکتیں اللہ کریم عطا فرمائے گا، کبھی آپ کا خیال تک نہ پہنچا ہوگا۔ اب پیارے بھائیو، دعا کو سننا کیسے ہے اور کتنی دفعہ ہے میں آپ کو بتا دیتا ہوں، دل لگا کے سنیں۔ دعا کو 11 دفعہ سننا ہے، میں پڑھ کے سناؤں گا، اگر آپ حضرات پڑھے ہوئے ہیں اور یہ دعا پڑھ سکتے ہیں تو آپ حضرات پڑھ سکتے ہیں، ورنہ دل کے ساتھ میں اچھی نیت لے کے تیز آواز سے صرف دعا کو سن لیں، انشاءاللہ تعالی پورا فائدہ حاصل ہوگا۔ آپ خود ہی دیکھیں گے آپ کے کاروبار میں کتنی برکت ہوگی، آپ کے دل میں اتنی خوشی ملے گی اس دعا کو سننے کے بعد میں کہ بے شمار آپ بہت زیادہ دولت والے ہو جائیں گے۔ سنیں دعا کو، میں دل کے ساتھ میں اچھی نیت سے سنیں، میں پڑھنا شروع کرتا ہوں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد خير الخلائق وأفضل البشر وشفيع الأمم يوم الحشر والنشر، وصل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كل معلوم لك، وصل على محمد
محمد وعلى آل محمد وبارك وسلم وصل على جميع الأنبياء والمرسلين وصل على كل الملائكة المقربين وعلى عباد الله الصالحين وسلم تسليما كثيرا وبرحمتك بفضلك وبكرمك يا أكرم الأكرمين برحمتك يا أرحم الراحمين يا قديم يا دائم يا حي يا قيوم يا بطر يا أحد يا صمد يا من لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد برحمتك يا أرحم الراحمين اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد خير الخلائق وأفضل البشر وشفيع الأمم يوم الحشر والنشر وصل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كل معلوم لك وصل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل على جميع الأنبياء والمرسلين وصل على كل الملائكة المقربين وعلى عباد الله الصالحين وسلم تسليما كثيرا وبرحمتك بفضلك وبكرمك يا أكرم الأكرمين برحمتك يا أرحم الراحمين يا قديم يا دائم يا حي يا قيوم يا بطر يا أحد يا صمد يا من لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد برحمتك يا أرحم الراحمين اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد خير الخلائق وأفضل البشر وشفيع الأمم يوم الحشر والنشر وصل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كل معلوم لك وصل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل على جميع الأنبياء والمرسلين وصل على كل
ملائكتك المقربين وعلى عباد الله الصالحين وسلم تسليما كثيرا كثيرا وبرحمتك بفضلك وبكرمك يا أكرم الأكرمين برحمتك يا أرحم الراحمين يا قديم يا دائم يا حي يا قيوم يا بطر يا أحد يا صمد يا من لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد برحمتك يا أرحم الراحمين اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد خير الخلائق وأفضل البشر وشفيع الأمم يوم الحشر والنشر وصل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كل معلوم لك وصل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل على جميع الأنبياء والمرسلين وصل على كل الملائكتك المقربين وعلى عباد الله الصالحين وسلم تسليما كثيرا كثيرا وبرحمتك بفضلك وبكرمك يا أكرم الأكرمين برحمتك يا أرحم الراحمين يا قديم يا دائم يا حي يا قيوم يا بطر يا أحد يا صمد يا من لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد برحمتك يا أرحم الراحمين اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد خير الخلائق وأفضل البشر وشفيع الأمم يوم الحشر والنشر وصل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كل معلوم لك وصل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل على جميع الأنبياء والمرسلين وصل على كل الملائكتك المقربين وعلى عباد الله الصالحين وسلم تسليما كثيرا كثيرا وبرحمتك بفضلك
وبكرمك يا أكرم الأكرمين برحمتك يا أرحم الراحمين يا قديم يا دائم يا حي يا قيوم يا بطر يا أحد يا صمد يا من لم يلد يا من لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد برحمتك يا أرحم الراحمين اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد خير الخلائق وأفضل البشر وشفيع الأمم يوم الحشر والنشر وصل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كل معلوم لك وصل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل على جميع الأنبياء والمرسلين وصل على كل الملائكة المقربين وعلى عباد الله الصالحين وسلم تسليما كثيرا وبرحمتك بفضلك وبكرمك يا أكرم الأكرمين برحمتك يا أرحم الراحمين يا قديم يا دائم يا حي يا قيوم يا بطر يا أحد يا صمد يا من لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد برحمتك يا أرحم الراحمين اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد خير الخلائق وأفضل البشر وشفيع الأمم يوم الحشر والنشر وصل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كل معلوم لك وصل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل على جميع الأنبياء والمرسلين وصل على كل الملائكة المقربين وعلى عباد الله الصالحين وسلم تسليما كثيرا وبرحمتك بفضلك وبكرمك يا أكرم الأكرمين برحمتك يا أرحم الراحمين يا قديم يا دائم يا حي يا قيوم يا بطر يا أحد
أحد يا صمد يا من لم يلد يا من لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد برحمتك يا أرحم الراحمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد خير الخلائق وأفضل البشر وشفيع الأمم يوم الحشر والنشر. وصل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كل معلوم لك. وصل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل على جميع الأنبياء والمرسلين. وصل على كل الملائكة المقربين وعلى عباد الله الصالحين. وسلم تسليما كثيرا وبرحمتك بفضلك وبكرمك يا أكرم الأكرمين برحمتك يا أرحم الراحمين. يا قديم يا دائم يا حي يا قيوم يا بطر يا أحد يا صمد يا من لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد برحمتك يا أرحم الراحمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد خير الخلائق وأفضل البشر وشفيع الأمم يوم الحشر والنشر. وصل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كل معلوم لك. وصل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل على جميع الأنبياء والمرسلين. وصل على كل الملائكة المقربين وعلى عباد الله الصالحين. وسلم تسليما كثيرا وبرحمتك بفضلك وبكرمك يا أكرم الأكرمين برحمتك يا أرحم الراحمين. يا قديم يا دائم يا حي يا قيوم يا بطر يا أحد يا صمد يا من لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد برحمتك يا أرحم الراحمين.
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد خير الخلائق وأفضل البشر وشفيع الأمم يوم الحشر والنشر. وصل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كل معلوم لك. وصل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل على جميع الأنبياء والمرسلين. وصل على كل الملائكة المقربين وعلى عباد الله الصالحين. وسلم تسليما كثيرا وبرحمتك بفضلك وبكرمك يا أكرم الأكرمين، برحمتك يا أرحم الراحمين. يا قديم يا دائم يا حي يا قيوم يا بطر يا أحد يا صمد يا من لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد، برحمتك يا أرحم الراحمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد خير الخلائق وأفضل البشر وشفيع الأمم يوم الحشر والنشر. وصل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كل معلوم لك. وصل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل على جميع الأنبياء والمرسلين. وصل على كل الملائكة المقربين وعلى عباد الله الصالحين. وسلم تسليما كثيرا وبرحمتك بفضلك وبكرمك يا أكرم الأكرمين، برحمتك يا أرحم الراحمين. يا قديم يا دائم يا حي يا قيوم يا بطر يا أحد يا صمد يا من لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد، برحمتك يا أرحم الراحمين.